راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالة بإرتوران غازت إنياتا زدالو نتا راديو مس راديو إيرنا يكون زلكم زخبركم سمعتنا إزي سومناوي فتصاميتاتيو أبناي سوني فتصاميتات أبزاز تزازمت عمد أب أفريقيا بتقلال 56 غازيتنياتات أب مأسرت خمس حلفو تقليتو غازيتنياتات بزيدوب زحلفة سمون بزقربوت أب مسرد كساب بحت تحساس كل التشحن إسران كلتن أب زنبرق جزي قبسي إسران حدن غازيتنيات كمز أسرت كملكتن كلو أب إرترا دموا كاب نويح عمتات حيزوم زت أسرو بوحدو 16 غازيتنيات ملاهم أملكتو أب 54 هاجرات أفريقيا خبز تأسرو 56 غازيتنياتات اتوم لعل فرقي أب إرتران قبسن زركبو بدرجة زوا مبرق أفريقيا تزبس حما أسرت غازيتنيات ترأي اللو كفال نايزها قرقوينو إرترا نتوزوقت مرحن كلا إتوبيان رواندانون ببقوانو زأسر غازيتنيات نإرترا سعبان كالاين سلسين اللوا إتوبيا مستزكاد زلو كيناتن نابهر قجتاتن تتححيزو ببقوانو حيالو غازيتنيات وكان تأسرت نزبسحو كتفتحهم كيلا زيغاتات بزي حقاو مسرح مدقوانن هلواتهم متفقن لمود ترئيو بزخون إرتراغنا مبزحتهم توم تأسيروم زركبو غازيتنياتات نلال إسران حدن عمتات زتحير يوم منقست إرترا دهاينايتهم نعمتات هلواتهم أطفئهم زلو غازيتنياتات نسدرابيتاتهم كفلتن قدايوم حقاو مسرح كغتلن أهقراو محبرسب تدقاقامت أو عيد سقرب كوان تخونه أتم منقستي تسمام إزنيو زيبالو أب كندا كباب كالغاري فورست لاون أبستوها لبوتا بزركب بارن بيت مقبن بقتلة إرتراو من استيزهدن زلو يوسف حقوز أقدمو شقوت عاتقو أبسرك بموفر تأثيرو من بارن بواحس تفتح مخانون أخبار حق تهاجر قليتو إسران كلتن عمد زأدمي يوسف أبزح لفور حميازيا أب كبابي ساسكاشوان أبزركب موس جو فرماسي مسرك بزتح حزاب استخايدة ناي تقسم اللواء تهادينو أو الحقوم بتا مؤسر تخمزاتوي تبسوا أخبار حقي زتأكز بوحس دحر مفتحو نشومون تمقابيت كل التشحن إسران سلستن قدايو أبزواو بيت فردي ساسكاشوان نخرقاء مدبت تحيزو نيرو انتخونا أب إسران حموشن تحساس لدت معالتي مسكال أوتا مزنق عن كلو إسران 4 عمت نزعد ميو ساميل والدي هايلس تبهالي إرتراوي توكيسو بخبيد أغسيلو تسويرو بخبيد زغوصة لساميل أب هوسبيتال مسبت حيمويتو هزبي نتبخال أي درجة قتلت تترتيرو أما لا كندا زهدن زلو يوسف مركب كتحابر بوليس زرقحيو بزلو هزباو تصاوعيت تمحتينو اتترطر برز عطقن عدقنيا تتصابقن كخون كم زخقل بوليس هم تصوعتو أتنكيغو دولة السودان أب ديمقراطية ريبابليك كونغو نزنقسقسو بمقابيت إسران سلستن وي مارش 23 زفلطو عطوقات نمتقع بسراويت كونغو كينيا اوغاندان بوروندن نزقمانا الفنت حيل زصنبرو 1750 وتهدرات كم زلاخات أفليتا اتوم وتهدرات نبا ممبراق كونغو زكاد زلو قجت نمتصنبر بريزيدنت سالفا كير ميارديت بزهابو تأزاز مسرت بإسران شمونتن تحساس نابتهاجر كم زقعزو مربوات زينا حبيران أفنيا سراويدو السودان ميجر جنرال روروي كوانغ أقدمو بزهابو مقلتي منقستي أخل عدك زلو أهدو ناب كونغو كوافر مخانو تغيسو دو السودان سراويتا ناب كونغو تلأخزلا بريزيدنت كينيا ويلام روتو كلمة زحالة فورحي ناب إرترا مبقاسو مس بريزيدنت سالفا كير ميارديت أب جواب مرخاب مستزاتيو نبعلا بقجتن أبنيات وار إقدان تركب دو السودان أسر كينيا اوغاندان بوروندن سعيبا ناب كونغو سراويتا كتلأخمو السنة أب عبيت قليات زواو قجت كي قوهار تساقيلو كينيا أستاد شعات ميت وتهدرات اوغاندا دما أستاد شح أبالات زحق وفسراويت درون بديمقراطية ريبابليك كونغو أوافيراني ركبا اوغاندا مزوبا كيفوناي كونغو عمر نقداولو تتكايدلو أو دوات كلتين هاجرات زركب أورا من قدتات بملؤ أب تحت قطة صرتهم عطوقات بموداقو نقط بقى زفتاتن سقات هاجراو دحنت مخانو بمتقاسيا سراويتا نابتو زباخت الأخ والسينا كيناندو السودانون بمنقد اوغاندا نتناي نقد مسمر كتقمالو متصنحان إفلات اوغاندا كينياندو السودانن نتي أب تحت قطة صر من قصقاس مقابيت 23 أتي زلو أب كوابي كانين زركب دوب إشاشان مخفاتين زتوها هذا متقعتات ككايدا تتبيت سكبر سورا وسراويت كونغو بزبل كال أي سمز فلت تعطو وجلة دحرتي أب 23 مقابيت كل التشحن تشعتن استخدمه زي تعوت اسم سلام كونغويو بام 23 ومقابيت 23 ناتبهلا زتوع زلو اتقجله كاب كل التشحن 10 تخلتن كساب كل التشحن 10 سلستن أبزكايدو متقعتات 1 مليون هزبن زلو زواقومات وقطاطيرو منبارو يذكر
بمنغست رواندا كم زدقف زنقرلو عطق قجلة M23 دحريتي بحبرات هاقراتن أهقراو محبرسبن استقبرلو تغطي مقراص تقص أويجو مس منغست كونغو سمع سلام كقبر كم زدل بمقلاط وتهدراون نتفتاتو أزحتيلو تسانيحو انتخونا قالك كفال تقجلة أبكل التشحن 10 شوعتن داقماي أبزواقوما وتهدراو من قصقصات جميرو كاب عمت ناب عمت متقعتاتو النعبي دما أبزوان زي كاب ديمقراسياوي ريبابليك كونغو حاليفو نزوا عبيت كاليات ناب قجت كشم ناب زخل درجة عبي ركب أوغندا كينيا بروندن دو سودان سراويتن ناب كونغو بموفارن دقافي تعتق قجلة مخانا نزنقرلا رواندا سقات حدير الله خمزلو يتنتن اتن عرق زمت زلون متتاوغرا بتهاجرات زبسحون قجت ديمقراسياوي ريبابليك كونغو نزحالفة إسرع عمتات بتزامادي أبزح شرقات نزنحة زوا عبيت كاليات ناب حدش قونسي كيشمو يسكا مس ريدي إرناكم زلكم زخبركم سمعتنا ازي سومنو في التعميتاتيو أمنا يسولس في التعميتات سراويت إيرترا كاب تግራይ ሓሊፉ ኣብ ክልላት ኦሮሚያን ቤንሻንጉል ጉምዝን ይንቀሳቐስ ምህላው ፖለቲካዊ ሰልፊ ኦሮሞ ፌደራሊስት ኮንግረስ ወይ ኦፌኮ ናብ መንግስቲ ጥርዓን ኣቕሪቡ ዘሪፖርተር ካብ ኣዲስ ኣበባ ብዘቕረቦ ጸብጻብ መሰረት 50 ዝኾና ፖለቲካን ውድባትን ሰልፍታትን ኢትዮጵያ ኣብ ህልው ኩነታት ኣመልኪተን ኣብዚ ሳልስት እዚ ምስ ወከልቲ መንግስቲ ኣብ ዘካየዶ ዘተዩ እቲ ጥርዓን ቀሪቡ ሓደ ካብ መራሕቲ ኦፌኮ ሙላቱ ገመቹ ናብቲ ነቲ ዘተ ዘካይድ ዝነበረ ኣማኻሪ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ኣብ ጉዳያት ጸጥታ أمباسادر ريدوان حسين أب زغربو حتو سراويت إرترا كاب تግራይ حليفو أب كللات بنشانغل ጉሙዝን أوروميان እናተን ቀሳቀሰ መንግስቲ ኢትዮጵያ ስለምንታይ ስቕታ መሪጹ ክብል ሕቶ ቀሪቡ أمباسادر ريدوان ቦገኑ ኣብ ዛቦ ምላሽ በህወሓት ኣብ ዝተጠለምናሉ ሕማቅ ግዜ ኤርትራ ዝረዳኣትና ሃገርያ ድሕር ምባል ብፍላይ ኣብዚ ሳልሳይ ዙርያ ውግእ ሰራዊት ኢትዮጵያ ካብ መሬታ ተበጊሱ ንኸጥቅዕ ምፍቃዳን ዝተጎናጸፍዎ ዓወታትን ዘርዚሩ ኣብቲ ግዜቲ ህወሓት ናይ ክልቴና ጸላእ ነይሩ ድሕሪ ዝስምዕ ህወሓት ዕጥቁ ምስ ፈትሐ ስጋት ኣይከውንን እዩ ብፖለቲካ ንዝህሉ ምስሓብ ግና ብዘይ ሳልሳይ ኣካል ማዕጾና ዓጺና ከንዘራረቢና ከብል እውን ተሰሚዑ ኤርትራ ካብ ኢትዮጵያ ትውፃእ ትብሉ ሰባት ስለምንታይ ሱዳን 50 ኪሎ ሜትር ንውሽጢ ኢትዮጵያ ወሪራ ኣትያ እናሃለወት ሱዳን ትውፃእ ዘይበልኩም ክብል እውን ተዛሪቡ ንሱ ኣብ ርእሲ እዚ ኤርትራ ኣሸጊራትና ክሳብ ዘይበልና ስለምንታይ ተሓሳሲብኩም ክብል ተመሊሱ ንተዛተይቲ ፖለቲካን ሰልፍታት ድሕሪ ምሕታት ኣሸጊራትና ኣላ ኢልና እንተዳ ሓሲብና ባዕልና ኣብ ዝወሰናሉ በቃ ውፁልና ክንብል ኢና ኢሉ ስለዚ መጀመርያ ህወሓት ዕጥቁ ይፍታሕ እሞ ከም ዘይዋጋእ ነረጋግጽ ብድሕሪኡ መንዩ ብዘይገድስ ውፁ ካብ ሃገርና ክንብሎም ንኽእል ዝበለ እቲ ኣማኻሪ ቀዳማይ ሚኒስተር ሉዓላውነት ኢትዮጵያ ዘተሓሳስበኩም እንተዳ ኮይኑ ሱዳን ካብ መሬት ኢትዮጵያ ትውፃእ ኢልኩም መግለጺ ኣውፁ ክብል ደምዲሙ أمباسادر ريدوان بزعبا هلاوي سراويت إرترا أب كللات أوروميان بنشانغل ጉሙዝን بزملكت نزقرب اللحتو بغدتا ناي مقحديخون أي وتا ملاش جنا أي هابلون أبتنو بزحات بوليتيكان سلفتات إثيوبيا كم زي حقوس استقلت أزاته قدايتهم كاب إرترا قدم 4 عامات استملسو عطوقات جنبار حرنوت أورومو بزملكتون تلعيليو أبت زاته بتوسعي قدايتي نكللات تግራይን ኣምሓራን ኣሳሒቡ ዝርከብ ዞባ ወልቃይትን መንግስቲ ብምስጢር ዝገብሮም ዘሎ ስምዓትን ኣብ ዝብልውን ብዝተፈላለዩ ኣካላት ሕቶን ርእቶን ተዋሂቡሉ መንግስቲ ሱዳን ንሕቶ ርእሰ ውሳኔ ምብራቕ ሱዳን ተነጺጉ ኣብቲ ዞባ ኩናት ክእውጁ ምዃኖም መራሒ ላዕለዋይ ባይቶ ቤጃ መሐመድ አልአሚን ታሪክ ኣጠንቂቑ እቲ ካብ ቀቢላ ህደንድዋ ዝኾነ መራሒ ኣብ ዶብ ኤርትራ ኣብ ዝርከብ ሞታ ኣብ ዝተባሃለ ከባቢ ከሰላ ኣብ ባሕቲ ጥሪ ንደገፍቱ ኣብ ዘስምዑ መደረ ንስምዕ ሰላም ጁባ ከም ዝነጽጉ ብምርጋጽ ጉዳይ ምብራቕ ሱዳን ኣብ ርእሰ ውሳኔ ዘተኮረ ዝተፈልየ ናይ ዘተ መቓን ክወሃቦ ምጽውዑ ሱዳን ትሪቢን ጠቒሱ መንግስቲ ሱዳን ንዘቕረቦ ጠለብ እንተተቐቢሉ ኣብ ምሕያል ሱዳን ክሰርሑ ምዃኖም ብምምልካት ሕቶኦም ተነጺጉ ግና ኩናት ክእውጁ ምዃኖምን ከም ዝሓለፈ ከም ናይ ኣቦታቶም ምዕዋቶም ከም ዘይተርፍን ገሊጹ ንሱ ተመሳሳሊ ሕቶታት ምስ ዘለዎም ዞባታት ሱዳን ብሓድነት ክሰርሕ ከም ዝደልውን ኣስሚሩሉ መንግስቲ ሱዳን ብዛዕባ መግለጺ መራሒ ላዕለዋይ ባይቶ ቤጃ ብዝምልከት ዛጊት ዝሃቦ ምላሽ የለን መራሕቲ ናይቲ ዝተፈላለየ ቀቢላታት ዝሓቆፈ ዞባ ምብራቕ ሱዳን ኣብ ወርሒ ነሓሴ ኣብ ኤርትራ ዘተ ንምክያድ ኣብ ዝተበገስሉ ሰራዊት ሱዳን ኣብ ዶብ ዓጊቱ ነናቦቶም ከም ዝመለሶም ይዝከር ኣብ ሶማሊላንድ አንጻር መንግስቲ ናይ ታርእሰ ምሕዳር ኣብ ዝካየድ ዘሎ ህዝባዊ ተቃውሞ ብውሕዱ 20 ሰባት ከም ዝተቐትሉ ንሓካይም ብምጥቃስ ሮይተርስ ሓቢሩ እቶም ተቃውምቲ መንግስቲ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ካብታ ምስ ርእሰ ምምሕዳር ፑንትላንድ እተዋስን ላሳካኖድ ዝተባሃለት ከተማ ክወፅኦም ዝጠልቡ መንግስቲ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ነታ ከተማ ንመንግስቲ ርእሰ ምሕዳር ፑንትላንድ ከረክባ ብምጽዋዕ ንዘካይድዎ ዘለዉ ተቃውሞ
ፖሊስን ሓይልታት ጸጥታን ንምብታኖም ኣብ ዝኸፈትዎ ተኹሲ ሓያሎ ሰባት ከም ዝተቐትሉን ከም ዝቆሰሉን ንዓይኒ መስኻከር ገሊጾም ተዛማዲ ዝሓሸ ርግኣትን ጸጥታን እትውንን ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ካብ 1991 ካብ ሶማል ከም ዝተፈልየ ትኳን ተኣወጀት ከም ነጻን ሉዓላዊትን ሃገር ኣህጉራዊ ተፈላጥነት ኣይረኸበትን ፑንትላንድ ግና ዋላ እኳ ብርእሰ ምሕዳር ትጽዋዕ እንተኾነት ኣብ ትሕቲ ፌደራላዊ መንግስቲ ከም ሓደ ዞባ ሶማል ኮይና ትቐጽል ዘላ ምስ ሬድዮ ኤረና ኢኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ ኣብ ናይ ረቡዕ ፍጻሜታት ካብ ግማግም ባሕሪ ፈረንሳ ብናይ ጎማ ጃልባ ናብ ብሪጣንያ ዝሰገሩ 3 ኤርትራውያን ቆልዑ ምስ ኣዲኦም ክራኸቡ ክፍሊ ዘቤታዊ ጉዳይ ሃገር ክፈቅድን መስርሕ ክጀምርን ጻውዒት ቀሪቡ እቶም 14-95 ዝዕድሚኦም ሓደ ወድን 2 ደቂ ኣንስትዮን ዝኾኑ ቆልዑ ምስ ኣዲኦም ብ16 ታሕሳስ ካብ ግማግም ባሕሪ ፈረንሳ ዝተበገስሉ ፖሊስ ስለ ዝመጽዎም ኣሰጋገርቲ ደቂ ሰብ ነቶም ቆልዑ ናብ ጃልባ ሰቒሎም ነታ ደገና ገዲፎማ ከም ዝኸዱ ጸብጻብ ዘጋርድያን ይሕብር እታ 31 ዓመት ዝዕድሚኣ ኤርትራዊት ሓታቲት ዕቑባ ኣብዚ እዋን ዝበይና ኣብ ሰሜናዊ ፈረንሳ ተሪፋ ከም ዘላን ኣብ ብሪጣንያ ምስ ደቃ ክትሓቋቐፍ ከም እትብህግን ጠቒሳ እቶም ቆልዑ ኣብዚ እዋን እዚ ኣብ ትሕቲ ንቆልዑ ዝከታተል ትካል ማሕበራዊ ኣገልግሎት እዮም ተታሒዞም ዘለዉ ትካላት ግብረ ሰናይ ፈረንሳ ነታ ደና ብሪጣንያ ሰጊራ ምስ ደቃ ክትራኸብ ናብ መንግስታት ፈረንሳን ብሪጣንያን ጻውዒት ኣቕሪቦም እታ ኤርትራዊት ኣደ ጓል 5 ዓመት ጓል ኣብ ዘይብሉ ብ26 ታሕሳስ 6 ዓመት ልደታ ከም ጸንበለት ላውን እተን ትካላት ግብረ ሰናይ ሓቢረን ኣብዛ ዝተዛዘመት ዓመት 2022 ኣሽሓት ኤርትራውያን ዝርከብዎም ልዕሊ 45,000 ሓተቲ ዕቑባ ካብ ሰሜናዊ ፈረንሳ ሰጊሮም ናብ ብሪጣንያ ከም ዝኣተዉ ጸብጻብ ዘቤታዊ ጉዳያት ሃገር ኣፍሊጡ ፈረንሳን ብሪጣንያን ብጀላቡን ብዓበይቲ ናይ ጽዕነት መካይንን ዝካየድ ዘሎ ዋሕዚ ሓተቲ ዕቑባ ንምግታእ ናይ 70 ሚልዮን ዩሮ ውዕል እኳ እንተኸተማ ዛጊት ከድምዕ ኣይከኣለን ኣብ 2021 ብስሕና ብሪጣንያ ዝሰገሩ ሓተቲ ዕቑባ 17,000 ክኸውን እንከሎ ኣብዛ ዝተዛዘመት ዓመት ግና ብልዕሊ 28,000 ዛይዶ ብሪጣንያ ካብ መጀመርያ ወርሒ ናይ ዓመት 2022 ብዘይሕጋዊ መንገዲ ናብ ብሪጣንያ ዝኣተዉ ሓተቲ ዕቑባ ናብ ሩዋንዳ ንምስጋሮም ዝመደበቶ ውጥን እውን ኣይተዓወተን ድሕርቲ ኣብ 2 ሕዳር 2022 ኣብ ደቡብ ኣፍሪቃ ከተማ ፕሪቶሪያ ዝተበጽሐ ስምዕ ምቁራጽ ተኽስን ዘተን ሰላምን መንግስቲ ኢትዮጵያን ህወሓትን ረድኤት ዝጸዓና 2779 ዓበይቲ መካይን ናብ ትግራይ ከም ዝኣተዋ ቤት ጽሕፈት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ምውሃድ ሰብኣዊ ጉዳያት ኣፍሊጡ እተን መካይን ካብ መፋረቕ ወርሒ ሕዳራት ሒዘን ናብ ትግራይ ከም ዝኣተዋ ዘመልከተት ትካል እተን 2470 ናይ ምግቢ ረድኤት ዝጸዓና ክኾና እንከለዋ እተን 309 ድማ መሰረታዊ ናይ ሕክምና ቀረባትን ካልአን ዘብጽሐየን ብመሰረት ቤት ጽሕፈት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ምውሃድ ሰብኣዊ ጉዳያት ዛጊት ናብ ትግራይ 101,700 ሜትሪክ ቶን ናይ ረድኤት እኽሊ ክኣቱ እንከሎ 10,800 ሜትሪክ ቶን ናይ ሕክምናን ካልእን ቀረባት እውን ተላይኹ እቲ 17 ሜትሪክ ቶን ዝግመት ናውቲ ሕክምናን 18,000 ሜትሪክ ቶን ዝግመት ማእዛዊ ምግብታትን ብነፈርቲ ናብ ከተማታት መቐለን ሽረን ዝበጽሐዩ ሱዳን ኣብ ልዕሊ መንግስቲ ማእከላይ ሪፓብሊክ ኣፍሪቃ ዝተሃንደሰ ዕልዋ ከም ዘፍሸለት ምክትል ሉዓላዊ ቤት ምኽሪ ሱዳንን ኣዛዚ ተወርዋሪ እዚ ጀነራል ሓምዳን ደጓሎ ገሊጹ እቲ ብሓሚት ዝፍለጥ ጀነራል ብ3 ጥሪ ኣብ ደቡባዊ ዳርፉር ኣብ ዝካየድ ዝነበረ ናይ ዕርቂ ዋዕላ ቀቢላታት ኣብ ዘስምዖ መደረ ሓይልታት ጸጥታ ሱዳን ነቲ ኣብ ልዕሊ ፕሬዚደንት ማእከላይ ሪፓብሊክ ኣፍሪቃ ፎስቲን ትዋድራ ዝተሃቀነ ዕልዋ ከም ዘፍሸሉ ብምጥቃስ ደባት ክልቲአን ሃገራት ከም ዝዓጸዉ ኣፍሊጡ እቶም መንነቶም ዘይጠቐሶም ሓይልታት ካብ መሬት ሱዳን ተበጊሶም ንመንግስቲ ማእከላይ ሪፓብሊክ ኣፍሪቃ ንምዕላው ከም ዝተበገሱ እቲ ጀነራል ወቂሱ ንሱ እቶም ዕልዋ ፈቲኖም ዝበሎም ሓይልታት ካብ ኩለን ቀቢላታትን ኣባላት ሰራዊት ነበርን ዝተኣኻኸቡ ምዃኖም ብምምልካት ወተሃደራዊ ልብሲ ተወርዋሪ እዚ ተኸዲኖም ኡምዳፎቕ ናብ ዝተባህለ ከባቢ ዶብ ከም ዝተጸግዑ ሓቢሩ መንግስታዊ ማዕከን ዜና ማእከላይ ሪፓብሊክ ኣፍሪቃ ብወገኑ ዘርግሖ መግለጺ ብሙስጦፋ ሳቦን ዝምርሑ ብሲሪ ዝፍለጡ ዕጡቃት ኣብ ዶብ ሱዳን ተኣኻኺቦም መጥቃዕቲ ንምክያድ ተዳልዮም ምንባሮም ኣገንዚቡ ብጀነራል ሓሚት ዝምራሕ ተወርዋሪ እዚ ሱዳን ነቲ ውዲት ከም ዘፍሸሎን ንሓያሎ ካብቶም ኣብ ልዕሊ መንግስቲ ማእከላይ ሪፓብሊክ ኣፍሪቃ ዕልዋ ንምክያድ ዝወጠኑ መራሕትን ኣብ ቀይዲ ከም ዘእተዉ መርባት ሱዳን ጠቒሰን ኣብቲ ምስ ማእከላይ ሪፓብሊክ ኣፍሪቃ ዘዋስን ከባቢታት ዕጡቃት ይምልምል ምንባሩ ዝተጠርጠረን ኣቐዲሙ ኣብ ማእሰርቲ ዝኣተወን ዝተጠረተ ሱዳናዊ ጀነራል ዓብድራሒም ሽኮርት ኣላህ ምዝ ዝተወጠነ ዕልዋ ምትእስሳር ነይርዎ ክኸውን ከም ዝኽእል እተን መርባት ኣሚተን ሜጀር ጀነራል ሽኮርት ኣላህ ካብ 2004 ክሳብ 2006 ኣብ ዳርፉርን ምስ ማእከላይ ሪፓብሊክ ኣፍሪቃ ዘዋስን ከባቢታት ዶብን ኣዛዚ ወተሃደራዊ ስለያ ኮይኑ ኣብ ሰራዊት ሱዳን ብደረጃ ላዕለዋይ መኮነን
ዘገልገለዩ ምስ ሬድዮ ኤረና ይኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ ኣብ ናይ ሓሙስ ፍጻሜታት ሶማል ንዓመተ 2024 ካብ አልሸባብ ሓራ ኮይና ክትቅበለያ ክብል ፕረዚደንት ሐሰን ሼክ ማሕሙድ ገሊጹ መርበብ ዜና ጋረወ ብሰለስተ ጥሪ ብዘቕረቦ ጸብጻብ መሰረት እቲ ፕረዚደንት ዞባታት ጋልሙዱግን ሕሽር ብልን ኣብ ዝወርሒ እዚ ካብቲ ምሰል ቃዒዳ ብወግዒ ዝሓበረ ጉጅለ ሓራ ክኾናየን ኢሉ ሰራዊት ሶማል ኣሜሪካ ዓቃብ ሰላም ሰራዊት ሕብረት ኣፍሪቃን ካልኦት መሻርክትን ብዘካይድዎ ዘለዉ ሓባራዊ መጥቃዕታት አልሸባብ ተቆጻጺርዎ ካብ ጸንሕ ሓያሎ ከባቢታት ሶማል ከም ዝሰሓበዩ ክግለጽ ቀንዩ ፕረዚደንት ሐሰን ኣብ ልዕሊ አልሸባብ ዝካየድ ዘሎ መጥቃዕታት ክቕጽል ምዃኑ ብምርግጋጽ ሶማል ኣብዚ ዓመት እዚ ካብ ህላወት ጉጅለ ሓራ ከም እትኸውን ዝገልጽ ዘሎ ኣብ ኤርትራ ን3 ዓመታት ኣብ ታዕሊም ጸንሑ ኣሽሓት ወታደራት ሶማል ናብ ዓዶም ኣብ ዝምለስሉ ዘለዉ ኣጋጣሚ እዩ ኣዛዝ ሰራዊት ሓይሊ ምድሪ ሶማል ጀነራል ጣሊል ቢሒ ቦገኑ መብዛሕትኦም ቶም ኣብ ኤርትራ ጸንሑ ወታደራት ናብ ዓዶም ተመሊሶም ኣብቲ ኣንጻር አልሸባብ ዝካየድ ዘሎ ወፍሪ ተጸንቢሮም ከም ዘለዉ ኣረጋጊጹ ገና ኣብ ኤርትራ ተሪፎም ዘለዉ ሶማላውያን እውን ኣብ ዝሓጸረ ግዜ ናብ ዓዶም ተመሊሶም ናብ ግንባራት ክዋፈሩ ምዃኖም ኣስሚሩሉ ሶማል ኣብ 2024 ካብ አልሸባብ ሓራ ክትከውን እያ ዝብል መግለጺ ፕረዚደንት ሐሰን ፈደራላዊ መንግስቲ አንጻር ትጉጅለ ጀሚርዎ ዘሎ ወፍሪ ብዝለዓለ ክቕጽሎ ምዃኑ ዘመላኽት እኳ እንተኾነ ግብራውነቱ ግና ንብዙሓት ወገናት ኣጠራጢሩሎ ኣሜሪካ ብዘይካቲ ኣስታት 700 ወታደራት ብምውፋር ንሰራዊት ሶማል እትህቦ ዘላ ናይ ስልያን ፍሉይ ስርሒታትን ደገፍ ብነፈርትን ድሮናትን እውን ኣብ ልዕሊ ማዓስከራትን ዒላማታትን አልሸባብ ከቢድ ክሳራታት ከም ዘብጽሕት እዩ ዝግለጽ ፈደራላዊ ሰራዊት ሶማል በሚሊሻታት ዝተፈላለዩ ቀቢላታት ናይቲ ሃገርን ካብ ዩጋንዳ ጅቡቲ ኢትዮጵያን ካልኦት ሃገራትን ብዝተዋፀ ኣስታት 30,000 ሰራዊት ሕብረት ኣፍሪቃን ተደጊፍዩ ነዚ ዝሓለፈ 4 ወርሕ ኣንጻር አልሸባብ ጽዑቕ መጥቃዕታት ዘካይድ ዘሎ ስዊዘርላንድ ብመሰረቲ ምስ ሕብራት ሃገራት ዝበጽሓቶ ሰምዕ ንሓደጋ ዝተቓልዑ ስደተኛታት ብህጹጽ ናይ ምቕባል መደብ ንግዚኡ ደው ከም ዘበለቶ ኣፍሊጣ እቲ ሃገር ነቲ መደብ ደው ከም ዘበለቶ ተፍልጥ ዘላ ብፍላይ ካብ ዩክሬን ኣጋጢምዋን ዘሎ ዋሕዚ ስደተኛታት ብበቕዓት ንምትእንጋድ ተጸጊማ ከም ዘላ ኣብ ዝሕበረሉ ዘሎ እዋን ምዃኑ መርበብ ዜና ሸንገን ኣሚቱ እቲ ምስ ቀረብ መጽለልን ካልእን ዝተተሓዘ ናይ እንግዶት ብዶታት ምስ ተፈትሐ እቲ ሃገር ከም ቀደማ ንሓደጋ ዝተቓልዑ ስደተኛታት ናይ ምቕባል መስርሕ ክጅምር ምዃና መንግስቲ ኣረጋጊጹ ስዊዘርላንድ ዓመታዊ ዜጋታት ኤርትራ ዝርከብዎም ብጉዳይ ጥዕናን ካልእን ዝተጸገሙ ኣማይት ስደተኛታት ብፍላይ ደቂ ኣንስትዮን ቆልዑን ብህጹጽ ናይ ምቕባል መደብ ጸኒሕዋ እዩ እዚ ምስ ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕብራት ሃገራት ዩኤንኤችሲአር ብምትሕባር ክካየድ ጸንሐ መደብ ምጥያስ ስደተኛታት ደው ምባሉ ኣብ መስርሕ ንጸንሑ ሓያሎ ሓተት ዕቑባ ከሰናኸል እዩ ኣብዛ ዝተዛዘመት ዓመተ 2022 ጥራይ ናብ ስዊዘርላንድ ንምጥያስ ዝተመዝገቡ ኣስታት 100,000 ስደተኛታት ከም ዝነበሩን እቶም ኣስታት 70,000 ካብኣቶም ዜጋታት ዩክሬን ምዃኖምን ጸብጻብ ክፍሊ ኢሚግሬሽን ተሃገር ይሕብር ግብፅን ሱዳንን ኣብ ጸጥታ ዘተኮረ ምይጥ ከም ዘካየዳ መርባት ዜና ካብ ካይሮ ሓቢረን ብሓላፊ ሃገራዊ ድሕነትን ጸጥታን ሜጀር ጀነራል ዓባስ ከመል ዝምራሕ ላዕለዋይ ልኡኽ ግብፂ ካብ 2 ክሳብ 3 ጥሪ ኣብ ካርቱም ኣብ ዘካየዶ ምብጻሕ ምስ ኣቦ እምበር ላዕለዋይ ቤት ምኽሪ ሱዳን ጀነራል ዓብደልፈታሕ አልቡርሃንን ሓላፊ ጸጥታ ሃገር ሜጀር ጀነራል ኣሕመድ ኢብራሂም ሙፋድሊን ብምርኻብ ዘትዩ ጀነራል ዓባስ ኣብቲ ጀነራል አልቡርሃን ዝገበሮ ዝርብ ኣብ ምትሕጋዝ ክልቲአን ሃገራት ዘተኮረ ካብ ፕረዚደንት ግብፂ ዓብደልፈታሕ አልሲሲ ዝተላእከ ናይ ቃል መልእኽቲ ከም ዘብጽሐ ኣገልግሎት ዜና ሱዳን ገሊጹ ጀነራል አልቡርሃን ብወገኑ ምትሕጋዝ ግብፅን ሱዳንን እንተዓብዩ ንረብሓ ክልቲአን ሃገራት ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ኣብ ትርከብ ኣገንዚቡ ቀንዲ ዕላማ ዑደት ላዕለዋይ ልኡኽ ግብፂ ናብ ሱዳን ብዘይካቲ ኣብ ጸጥታ ዘተኮረ ምይጥ ግብፂ ኣብ ፖለቲካ መስርሕ ሱዳን ዘተኮረ ዘተ ከተተኣናግድ ድልውቲ ከም ዘላ ንምርጋጽ ምዃኑ መርባት ዜና ሱዳን ጠቒሰን ግብፃዊ ሓላፊ ጸጥታ ጎኒ ጎነቲ ምስ ላዕለዎት ሰበ ስልጣን መንግስቲ ሱዳን ዘካየዶ ምይጥ ምስ መራሕቲ ናይቲ ሓይልታት ሓርነትን ለውጥን ዝተሰምየ ኣብ ሱዳን ሲቪላዊ መንግስቲ ንምትካል ዝቃለስ ዘሎ ፖለቲካዊ ሓይሊ እውን ብኣካል ተራኺቡ ዘትዩ ኤርትራ እውን ኣቐዲማ ሲቪላዊ መሰጋገር መንግስቲ ንምቋም ኣብ መንጎ ስልጣን ብሒቱ ዘሎ ሰራዊትን ፖለቲካውን ውድባትን ሲቪካውያን ማሕበራትን ዝካየድ ፖለቲካዊ ዘተ ከተተኣናግድ ከም እትኽእል ምግላጽ ኣይርስዓን ምስ ሬድዮ ኤረና ይኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ ኣብ ናይ ዓቢ ፍጻሜታት ሕቡራት ኢማራት ዓረብ ኣብ ምትሓዝ ዕሉል ኣሰጋጋሪ ደቂ ሰብ ተባሂሉ ክህደን ዝጸንሐ ኤርትራዊ ዓቢ ግደ ከም ዝነበራ ኢንተርፖል ገሊጹ
حبرات إمارات عرب أب متحاز تعلو لاسقاقار دك سب تبهيلو خدن صنحة كيدان زكاريا سابت مريم استبهالي إرتراوي لعل قده 5 نبرا أب فرنسا كتماليون زمدبرو هاقراو بوليس و إنتربول قليتو كيدان بمنقستات إثيوبيا نيزرلاند سنبستوهبه حبريتا أب تمتات يكون تتصنحة حبرات إمارات عرب بزقبرتو العلا بركتو أب بحث الري أب سودان كتحاس كم زخاليو مجلس إنتربول زملكت حدا كابل علوت حالفت منستروشت أو قدات حبرات إمارات عرب زغنة سيد عبد الله السويدا متحاس كيدان نحدا خب عبيت مروات سيحقاو مسجار دكسب عاتي كبل مجلس أو الجزيرة حبيرا زيغاتات إرترا إثيوبيان كالوت هاجرات قرن أفريقان كاب ليبيا ناب أوروبا بزي حقاو منقد بمسجارن قبل لعل سدتنياتات بزوح قفعتات بمفتامن زغساس كيدانه بفلاي كاب كل تشعن 19 ندحار بزل عليك الدنيو تصنيحو نسو أب كل تشحن 19 أب إثيوبيا تتحيزو كان تنبرة أب لكاتيت كل تشحن إسران حدن كان مأسر تتهاجر هادي متصويرو متنحيو زقلات بفلاي هولاند نت 38 عام زعد ميو كيدانه كاب تقمتي كل تشحن إسران حدنات حيزا أب مزقب بزل على زهدانو قبننياتاتها أسفيراتو تصنيحا ننويح عمتات بزي حقاو مسجار دكسب تخصيصو خدن تصنحة جون هابتس تبالي إرتراون أب زحلف عمتا بكينيا متحزو تبصاب إنتربول يتأكز اتقاب كل تشحن 10 شوعتنات حيزو بمنقست نيزرلاند سكدن تصنحة ود 50 شوعتن عمت إرتراوي ببوليس كينيا دحر متحازو ناب بوليس نيزرلاند تسقاكيرو نا إرتران نيزرلاند سن درب زيقنت كم زلو استقلت جون هابته باسبورتن فيزان بمتميان ناي لدت مرعا تمرتن كال سنداتن بمسنعن أما أي زيقاتات إرتران إثيوبيان بزي حقاو من قدينا بهاجرات إوروبا 5 سقاقرة يخصاص إيطاليان بريطانيان من السودان بمتحوار بسمتي علولا سقاقار دك سموخانو زتقاز مدهاني يحدى قوز تبهالي إرتراوي بقوقوي من النت مدهاني تصفى مريم استبهالي تراس الدتنيا أبقوم بات كل تشحن 10 شدشتن كاب كارتوم أسيروم نابسي تشيليام تيوم كمزا أسروا أيرسعن مدهاني يحدقو بتابدك امتغل تشحن 10 سلستن هيوت لعل سلستين تنصوصان إرتراوان زهلقة حدقا بحر لامبيدوسان كالقا بنات سيحقاو مسقار دك سبن تخصيصو كسابز اوانزي يهدن مهلاو يفلات أب مأكلاي صومال زوبا حيران ما حسب استبهالي كبابي الشباب أم مكينا نتوقف بمتصواد بزفت أو متقعتي بوحدو إسرا صبات كم استقاتلو مروازينا كبتهاجر حبيران بتأب كل تمكاين نتوقف بمتصواد ب4 ترستفت أما متقعتي مبزحت أم استقاتلو سلاموين صبات مخانوم زقلت أو حتى تا صومال 9 أبالات زلوا سدرا كابتم قديات مخانا أملكتهم الشباب بوغانو أما حسن دادانا دناب استبهالي كبابيتات أبلع لسراويت منقستن دقفتو زخونو مليشاتتن أبت مساسا العلت بزفت أو متقعتي 8 شوعتن صبات كم زقتلا أبزركو حمقلتي تقيسو من النتن بسحن قديات نايت متقعتي بنتأكل أي ترقاقتن بنفرتن دروناتن أمريكا سراويت حبرت أفريقان مليشاتات استفلاليو قبلياتاتن زدقف زلو سراويت منقس الصومال أب حيالو كبابيتات تهاجر أبلع الشباب تعو متقعتاتا مكياد يركب أب إرتران أساس الاستعمتات أب تعليم زصنحو أشحاد صومالوين والتهدرات ناب عدوما بزأتولون أبتي أنتار الشباب زكاير زلو وفر 5 أنبرو أزاز حيل مدري جنرال تقليل بيحي الرقاقيتو بريزيدنت حسن شيخ محمود بوغانو صومال أبز عمزي كاب الشباب حراخ متخون قليت الله منقست اسبانيا ودونتن 43 عامتات بسلطان زركب بريزيدنت إكواتوريال غيني تودور أوبيانغ باساغو بمجواي كلتا اسبانياوين كم زخصصو حنت خاب عبيت غازيطات تهاجر البايس قليتا اتي منقستنت كارميلو أبيانغو استبهاله ودون بريزيدنت غيني نابل علواي بيت فرد اسبانيا زخصصو مس حلفت صدتا إساق نغويما بمخان نخلت ناي اسبانيا زيغن زلوم 4 تقاومت بريزيدنت زخونو تولادو إكواتوريال غيني أب كل تشحن عسران كابدو السودان جويو ناب تهاجر كم زاتو غيرو بمباليو 4 كابدو السودان تجويم بفليت نفاريتنا بإكواتوريال غيني مسأتو نفسو كفوم كابسو ساق 9 عامتات كسرو 5 فردوم تبتصاب البايس يحبر بيت فرد اسبانيا نتقداي يتصاريلو مكتل بريزيدنتن بخرو دونت بريزيدنتن زخونه تيدور أوبيانغ مانغ اسبانيان منغس إكواتوريال غيني متصلامان أوشت أو قدات القامتوان وغيسو إكواتوريال غيني أبشحن 1969 كاب اسبانيا نتصادح الموطأة 11 عامتات صنيحو نفس سلطان زمت بريزيدنت تيدور أوبيانغ باساغو نزبزحه أقدست صفحتات منغستي بدقو أحواتو أكوتاتون حوبوتاتون كومو دما ناي قربا بيتسبونيو أماسيحو نسونتا بنداده هبتام زخونت معراب أفريقاويت هاجر 43 عامتات بممراح أبز وانزي أب سلطان نزنوح عامتات كابزلو مرحتي قداماي بوتا حيزلو راديو إيرنا نازا دمتي إرتراويان راديو إيرنا نازا
ድምፂ ኤርትራውያን